محترم معارض میں دا کو کہ زمون خپل مال حلال کے برکت پا پکی او کنا دا حرامی ای پا دیر وہ برکت پا پکی نہیں. خصوصاً زمون پہ یو بدے معاشرہ کی یو عمل دا سدی چاہی تمون دسر اوڑا حرام وایو نا دسر اوڑا حرام نوایو مو دا زمون خپل حق تینو اگا دا 22 کروڑ سے دا 22 کروڑ حق تے یو سڑی دا بلچا حق تے اخوڑا دا قیامت پرون دا کاکا نا مافیو گوارے کاکا ستا میں دا پٹی نا گنی مات کرو ماتے معاف کا تا بے معاف کی خوکہ دا 22 کروڑ عوامو یو حق تے ہوتے استعمالے تا دا ہوا ہے دا 22 کروڑ عوامو نا بسنگ مافیو گوارے دا پاکستان دا غن پاکستانیانو حق ماوتا دا بجلی استعمالو دا چا حق تی ماوتا دا لار دا روڈ استعمالو دا خرابو دا طولو قوم حق تی ماوتا پلو روڈ کی سرکاری ونی ولاری دی دا چا حق تی دا 22 کروڑ عوامو حق تی ماوتا دا دویری دی زمان دی بچی دا توتون کی راوڑ دا بازار دا بارنا او پور کی نغری بل دے پدی چی کم خوراک کی گی تا پوس میں کڑی دا چانتا راوڑ سرکاری ونی شوی راوالی دا کہ بجلی استعمالوم دا دا عوامو دا پدیز منز کم پدیز ذکر کم پدیز خوراک پخم پدیز بانزا اوبر اوبازم ضرورتو نے پورا کی گی مونتا دا سوچ کلے دی دا طول عوامو حق تے دا سمرا چی اجتماعی چیزو ندی یواز یو چیز نہیں یادو ہر اجتماعی چیز چاہاں دا ملک اساسا دا کاغا اداری دی کاغا سرکاری سکولو ندی کاغا سرکاری اسپتالو ندی ادھے بدا سے خیال ساتھی ساتو سنگ چی سڑے دا پل چیز خیال ساتھی ماوتا جب اسپتال دلار چو اکثر آگا بیٹ چاپو چاکوش لولی تب حیران شے چیرے کہ دا غستا مال دے دا ڈاکٹر چیز خونہ دے ولیش لو تو خبر پوئے گا کہ نہ پوئے گا ماوتا پردی حقو پی جنو پل حقو پی جنو حلالو پی جنو حرامو پی جنو انشاءاللہ والعزیز زما استاد جن بدا خوشحالوی زما استاد دا جن چنن لنڈو تنگ دے دی غٹ وجہ دا مونگ دا اللہ رب العزت احکامات ماتو اور دا حلالو دا حرامو دا سر تمیز لتو اللہ رب العزت دے مونگ دا طولو تو دا حلالو استعمال اور دا خوراک ساتھ توفیق را نصیب کی اللہ دا طولو حرامو کارونا مونگ دا طول محفوظ کی دعا کے